ئەسسالامۇئەلەيكۇم، ئېكران ئالدىدىكى كۆرۈرمەنلەر، مۇشۇ ۋاقتىڭلار خەيرلىك بولسۇن. ئۇيغۇر تەتقىقات ئىنستىتۇتى نامىدىن ھەممىڭلارغا سالام يوللايمەن. ھەر ھەپتە ئىنستىتۇتىمىز مۇدىرى، شۇنداقلا ھاجەتتېپە ئۇنىۋېرسىتېتى ئەدەبىيات فاكۇلتېتى تارىخ بۆلۈمى ئوقۇتقۇچىسى، دوتسېنت دوكتور ئەركىن ئەكرەم مۇئەللىم ئۆتكۈزۈپ كېلىۋاتقان خەلقئارا ۋەزىيەت ۋە كۈن تەرتىپ ناملىق پروگراممىمىزغا خوش كەلدىڭلار. مۇئەللىم، خوش كەلدىڭىز. خوش بولدۇق، رەھمەت. ئەزىز كۆرۈرمەنلەر، ھەممىڭلارغا مەلۇم بولغىنىدەك، مۇشۇ 2009-دېكابىر كۈنى لوندوندا قۇرۇلغان ئۇيغۇر سوتى تەرىپىدىن خىتاي دۆلىتىنىڭكى شەرقىي تۈركىستاندا ئۇيغۇر قاتارلىق تۈركىي مىللەتلەرگە ئېلىپ بېرىلغان قەتلىئاملارنى ياكى زۇلۇملارنى ئىرقىي قىرغىنچىلىق دەپ بېكىتكەن كۈن ئىدى. بىز مۇشۇ مۇناسىۋەت بىلەن دەل ئىرقىي قىرغىنچىلىق ھەققىدە بىر قىسقىچە توختىلىپ ئۆتمەكچى. يەنى پروگراممىمىزدا خىتاي نېمە ئۈچۈن ئۇيغۇرلارغا ئىرقىي قىرغىنچىلىق ئېلىپ باردى؟ يەنى خىتاينىڭكى ئېلىپ مۇشۇنداق بىر ئىنسانلىقتىن ھالقىغان بىر پاجىئەنى ياكى زۇلۇمنى ئېلىپ بېرىشتىكى چۈشەنچىسى، ئىدىيىسى زادى نېمە؟ نېمە ئۈچۈن ئۇنىڭدىن باشقا خىتاي سىياسەت جەھەتتە نېمىشقا بۇنداق قىلىدۇ؟ دېگەندەك سوئاللارغا جاۋاب بېرىشكە تىرىشىمىز. يەنى 2020-يىلى دەل 12-ئاينىڭ 9-كۈنى ئەنگلىيەدە قۇرۇلغان سوت مەھكىمىسى، ئۇ ھەم شۇنداقلا دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ تىرىشچانلىقى، شۇنداق دىياسپورادىكى نۇرغۇن زىيالىيلارنىڭ تىرىشچانلىقى بىلەن مۇشۇنداق بىر ھۆكۈم چىققان ئىدى. مۇئەللىم، ئالدى بىلەن بۇ جەرياننى سىز باشتىن-ئاخىر ناھايىتى ياخشى ئوقۇيسىز. مۇشۇنداق بىر بىزنىڭ پايدىمىزغا چىققان مۇشۇ ھۆكۈم ياكى قارارنىڭكى ئالدىدا ئۆتكەن نۇرغۇن بىر جەريانلار بار. يەنى نۇرغۇن كۆرسىتىلگەن تىرىشچانلىقلار ۋە شۇنداق بىر نەتىجىلەر بار. سىز مۇشۇ ھەقتە قىسقىچە بىر توختىلىپ ئۆتكەندىن كېيىن، باشقا سوئاللارغا يۆتكەلسەك. بۇ شەرقىي تۈركىستانلىقلارنىڭكى بۇ مۇستەقىللىق ھەرىكىتى قىلىمەن دەيدىغان بولسا، بىر كۈچكە ئىگە بولۇش لازىم. ئەمما رەقىبىگە قارىغان چاغدا مەيلى سىياسىي، ئىقتىسادىي، ھەربىي، مۇشۇ توپراق، نوپۇس، مائارىپ، تېخنولوگىيە، قايسى ساھەدىن قارايدىغان بولساق، خىتايغا تەڭ بولالايدىغان بىر كۈچكە ئىگە ئەمەس ئۇيغۇرلار. ھەمدە بۇ چەت ئەلدە پائالىيەت قىلىش ئۈچۈن ئىقتىساد لازىم، تەييار، يېتىشكەن ئادەملەر بولۇش لازىم. بۇلارمۇ تۈزۈكرەك يوق. شۇنىڭغا بۇ خىتاي بىلەن كۈرەش قىلىش ئاسان توختىمايدىغان بىر مەسىلىگە ئايلاندى. بۇنداق ئەھۋالدا قانداق قىلىش لازىم دېگەندە، پۈتۈن كۈچلەرنىڭ ئارىسىدا بىر كۈچ بار. ئۇ بولسا ئەقىل. يەنى ئەقىل كۈچى بىلەن يەڭمەك. بۇنى ھەممىمىز بىلىمىز ھەمدە ئىنسانغا ئەقىلنى ئاللا ھايۋان بىلەن پەرقلىق بولۇپ بەرگەن ھەمدە. يەنى بۇ بىر نېمەت، بۇ بىر نېمە، ئەقىل ئىشلىتىش بىر پەرزدۇر ھەمدە. ئەمدى شۇ چەت ئەلدە قىلالايدىغان ئىش ئەمدى شۇ ئەقىل بىلەن قىلىش. قانداق بىر ئەقىل دېگەن ۋاقتىدا، مىسالنى ھازىر سىز سورىغان سوئال بىلەن بېرەي. خەلقئارادا بىر كۈچۈڭ يوق. مۇناسىۋەتلىرىڭمۇ بەك نېمە ئەمەس، قويۇق ئەمەس. بۇنداق بىر پەيتتە سەن بىر كۈچنى يارىتىش لازىم ئەقىل بىلەن. قانداق يارىتىش دېگەن ۋاقتىدا، شەرقىي تۈركىستاندا خىتاينىڭ ئېلىپ بارغان سىياسىتىنىڭ بىر زۇلۇم بولغانلىقىنى ھەممىمىز بىلىمىز. ئەمما بۇ زۇلۇمنى خەلقئارادا بىر قانۇن ئورگاندا، يەنى سوتتا بۇنىڭغا بىر قارار بېرىش لازىم. ھازىر سىز دېگەن بۇ مەھكىمىدە، سوتتا مۇشۇنداق بىر قارار بېرىلدى. يەنى شەرقىي تۈركىستاندا ئىرقىي قىرغىنچىلىق بار، شەرقىي تۈركىستاندا ئىنسانىيەتكە قارشى جىنايەت ئىشلىنىۋاتىدۇ دەپ. بۇ نەتىجە، يەنى ھازىرقى سوتنىڭ نەتىجە، سېنىڭ ئاشۇ ئەقىل بىلەن تاپقان ئاشۇ كۈچ. مۇشۇ نەتىجە بىلەن ئەمدى بىرلەشكەن دەۋلەتلەر تەشكىلاتى بولسۇن، ياۋروپا بىرلىكى بولسۇن، دۇنيانىڭكى نۇرغۇن بەزى ئورگانلار بولسۇن، بۇلارغا مۇراجىئەت قىلىدىغان ۋاقتىدا مۇشۇ قارارنامىغا تايىنىپ تۇرۇپ قىلغىلى بولىدۇ. ئەگەر بۇنداق بىر قارارنامە بولمىسا، قەيەرگە بارساڭ گېپىڭ ئۆتمەيدۇ. شەرقىي تۈركىستاندا زۇلۇم بار، ئۇ بار، بۇ بار دېسەڭ، خەقلەر بەك ئىشىنىپ كەتمەيدۇ. ئەمما بۇ سوتنىڭكى بىر قارارى بىلەن خەقنىڭ ئالدىغا بارغان چاغدا، گەپمۇ ئاسانلىشىدۇ، ئىشىكنى چەككەن ۋاقتىدىمۇ ئاسان ئېچىلىدۇ ئەمدى. شۇنىڭغا، مۇشۇنىڭغا ئوخشاش چەت ئەلدە داۋا قىلىمەن دېسە، مۇشۇنداق ئەقىل بىلەن مۇشۇنداق بىر كۈچ يارىتىش. سېنىڭ قولۇڭغا بۇ كۈچ چۈشكەندىن كېيىن، سەن بۇ كۈچ بىلەن خىتايغىمۇ بېسىم ئىشلىتەلەيسەن. خىتايغا بېسىم ئىشلىتىشنىڭ سەۋەبى شەرقىي تۈركىستاندا ئېلىپ بارغان ئۇ زۇلۇمنى ئاجىزلاشتۇرۇش ۋە يا قالدۇرۇۋېتىش. ئەمما بۈگۈنگىچە بۇ تەشكىلاتلارنىڭ قىلغان ئىشلىرى ھازىرغىچە دەيدۇ، مۇشۇ ئىرقىي قىرغىنچىلىقنى توختاتسۇن دەيدۇ. جېنوسايدنى، نېمە، جېنوسايدنى ستوپ دەيدۇ ئەمدى. ھازىرغىچە دەۋاتىدۇ. بۇنداق ئەمەس. بۇنداق بىر كۈچ تەييار بولغاندا سېنىڭ قىلىدىغان ئىشىڭ شۇ. يەنى خىتاي، يەنى خىتايغا قارىتا دېيىلگەن. مۇشۇ ئىرقىي قىرغىنچىلىقنى ئېلىپ بارغان پۈتۈن ئەمەلدارلارنى ھەممىسىنى جازالاندۇرۇپ بېرسە دەپچۇ. بۇ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ بىر خەلقئارا قانۇن، ھەممە ئادەم ئىمزالاشقان، ھەممە ئادەم دېگىنىم ئەمدى نۇرغۇن دۆلەتلەر ئىمزالاشقان بىر كېلىشىم بۇ. يەنى ئىرقىي قىرغىنچىلىق قىلىنغان بولسا جازالاندۇرۇش لازىم. بۇنى جازالاندۇرۇپ بەرسۇن دەپ بىرىنچى بولۇپ بۇنى تەلەپ قىلىش لازىم. ئىككىنچىسى، بۇ زۇلۇمغا ئۇچرىغان شەرقىي تۈركىستانلىقلارغا، يەنى بۇ ماغدۇر بولغانلارغا تۆلەم قىلىپ بېرىش. مىسالغا، 2021دە بۇ قارار چىقتى. ھازىرغىچە، مىسالغا، تېخى بۇنداق بىر تەلەپنى قىلمايۋاتىدۇ. دېمەككى، يارىتىلغان بىر كۈچنى تولۇق، ئۈنۈملۈك، بىر پايدىلىق بىر ئىشنى قىلالمايۋاتىدۇ دېگەن گەپ. يەنى ئەقىل كۈچىگە تايىنىپ تۇرۇپ، قانداق ئىش قىلىش مەسىلىنى تۈزۈكرەك قىلالمايۋاتىدۇ. بولمىسا، بۇنداق بىر ئەھۋال، يەنى باشقا مىللەتلەردىمۇ كۆپ بولمىدى، چۈنكى داۋا قىلىۋاتقان نۇرغۇن، نېمە، مىللەتلەر بار دۇنيادا. ئەمما ئۇيغۇرلارنىڭكى بۇ سوتنىڭكى بۇ قارارى، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى ئىنسان ھەقلىرى يۈكسەك كومىسسارلىقنىڭكى بۇ دوكلاتى، بۇ دوكلات ئېلان قىلىشتىن ئەۋۋەل يەنە مۇشۇ ئىنسان ھەقلىرى يۈكسەك كومىسسارلىقى تەرەپتىن بىر دوكلات يەنە بارتى. ئۇ بولسا ژاپونلۇق، ئەمما مۇشۇ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى ئىنسان ھەقلىرى كومىسسارلىقى ئۈچۈن ئىشلەيدىغان مۇتەخەسسىس. بۇمۇ بىر دوكلات تەييارلىغان. ئۇ دوكلات بولسا شەرقىي تۈركىستاندا زامانىۋى قۇللۇق ئېلىپ بېرىلىۋاتىدۇ دەيدۇ. ئەمدى بۇنداق بىر دوكلات چىققاندىن كېيىن خەلقئارادا زامانىۋى قۇللۇق سىستېمىگە قارشى دەيدىغان بىر قانۇنمۇ بارچۇ. نۇرغۇن دۆلەتلەر بۇنى قوبۇل قىلغان. بەزى دۆلەتلەر بۇ خەلقئارادا قوبۇل قىلىنغان بۇ قانۇننى ئۆزىنىڭ ئىچكى قانۇن، يەنى بىر دۆلەتنىڭ قانۇنىغا ئايلاندۇرغان. مىسالغا، ئەنگلىيە. ئەنگلىيەدە مۇشۇ زامانىۋى قۇللۇق سىستېمىنى مەيلى قانداق شەكىلدە يۈرگۈزگەن بولسا، ئۇنى سوتقا بەرگىلى بولىدۇ، مىسالغا، ئەنگلىيەدە. مىسالغا، ئاشۇنداق دوكلاتلارغا تايىنىپ تۇرۇپ، بۇ داۋانى تېخىمۇ كېڭەيتكىلى بولاتتى، مىسالغا. مىسالغا، ئامېرىكىدا ئۇيغۇر ئىنسان ھەقلىرى قانۇنى چىقتى. بۇ ئامېرىكىنىڭكى ئىچكى قانۇن. ئەمما ئۇيغۇرلارنىڭ ئىنسان ھەقلىرىنى قوغدايدىغان بىر قانۇن. بۇ قانۇندىمۇ نۇرغۇن ئۇيغۇرلارغا پايدىلىق ماددىلار بار. ئاشۇ ماددىلاردىن پايدىلىنىپ، داۋانى كۈچلەندۈرۈش ئىشىنىمۇ بەك تولۇق قىلالمىدى ئەمدى. قىلمىدى دېسەم يالغان بولۇپ قالىدۇ. تولۇق قىلالمىدى. شۇنىڭغا بۇ خەلقئارادا داۋا ئېلىپ بېرىشتە باشلىنىشىدا ياخشى قىلىپ، ھېلىقى نەتىجە ئالىدىغان ۋاقتىدا ئاجىز قېلىنىۋاتىدۇ. شۇنىڭ بۇ ئەقىل بىلەن ماڭغۇزۇش ئۇنداق ئاسانغا توختىمايدۇ. بەك قىيىن بولىدۇ، توغرا. ئۇنىڭغا ئەقىللىق، مۇشۇ كەسىپتە پىشقان، تەجرىبىلىك، مۇشۇ ئىشلارنى قىلىپ تەجرىبە قازانغان ئادەملەرگە ئېھتىياج بار. ئەمما كۆپىنچە ئادەم بۇنداق بىر سەۋىيەگە كېلەلمەيدۇ ئەمدى. شۇنىڭغا بۇ ئىشلار مۇشۇنداق ئاستا مېڭىۋاتىدۇ. بۇ يالغۇزلا ئىنسان مەنبەسى ئەمەس، يەنى ماددىي مەنبەمۇ چالا بولغاچقا، چۈنكى بۇنداق ئىشلارنى قىلغان چاغدا ماددىي ئىمكانلارمۇ بولۇش كېرەك ئەمدى. جەم مۈيەشلەر سوقسۇن، بىر ئىككى ئۈچ ئۇقۇمنى قىستۇرغۇم كەلدى. يەنى بىر ئىشلارنى بىر تەرەپ قىلىش ئۈچۈن، ھەل قىلىش ئۈچۈن ياكى نەتىجىگە ئېرىشىش ئۈچۈن بىر نەچچە خىل سەرمايە بولۇشى كېرەك. ئەقىل سەرمايىسى، سىز دېدىڭىز. بىلىم سەرمايىسى، ئىنسان سەرمايىسى، يەنى كاپىتال دېگىنىمىز، ئىقتىسادىي سەرمايە، سىياسىي سەرمايە، ھەممىسىنى قىلالايدىغان بىر سىمۋوللۇق سەرمايە. بۇ سەرمايە بىزدە ھېلىقى يېتەرلىك بولمىغان بولغاچقا، سىز دېگەندەك شۇنداق تەييار كەلگەن قولىمىزغا كەلگەن پۇرسەتنى ئۈنۈملۈك پايدىلىنىشتا ئاجىز قېلىۋاتىمىز دېگەن گەپ. مانا بىز، سىز يىللاردىن بېرى بىز پروگرامما قىلىپ كېلىۋاتىمىز. خىتاينىڭكى نېمە ئۈچۈن مۇشۇنداق ئۇيغۇرلارغا شۇنداق ئىرقىي قىرغىنچىلىق ئېلىپ بارىدۇ دېگەن سىنايىتنىڭكى سوئال جاۋاب تېپىشقا تىرىشىۋاتىمىز، ھەتتا سىز ناھايىتى ئەتراپلىق جاۋاب بېرىپ كېلىۋاتىسىز. يەنى خىتاي مۇشۇنداق بىر قىلدى. ئەمما ئۇنىڭ ئىدىيىسى بار. مۇشۇنداق قىلىشقا بىر ئىدىيىسى بار. يەنى تارىختىن بېرى ئوزۇقلىنىپ كەلگەن مەدەنىيەت جەھەتتىن، ئىدىيە، ئىدېئولوگىيە جەھەتتىن بىر پىكىرلىرى، چۈشەنچىلىرى بولدى ئەمدى. بىز داۋاملىق مۇشۇ ئىدىيەلەرنى، خىتاينىڭ ئىدىيىسىنى، چۈشەنچىسىنى، باشقىلارغا قانداق قارايدۇ، ئەگەر قولغا پۇرسەت كەلسە، ئىمكانىيەت كەلسە، باشقىلارغا قانداق مۇئامىلە قىلىدۇ، پۇرسەت كەلمىگەندە قانداق مۇئامىلە قىلىدۇ، كۈچىيىشىپ كەتكەندە ياكى مەلۇم بىر سەۋىيەگە يەتكەن چاغدا ئۆزى بىلەن ئوخشاش بولمىغان ئىنسانلارنى قانداق بىتەرەپ قىلىدۇ دېگەننى سىز يىللاردىن بېرى ناھايىتى ئەتراپلىق ئىلمىي ئۇسۇلدا چۈشەندۈرۈپ كېلىۋاتىسىز. يەنە بۈگۈن بۇنى چۈشەندۈرمىسەك، يەنە بىر قېتىم چۈشەندۈرۈشنى مۇۋاپىق كۆردۈم. مۇشۇ خىتاينىڭ بىزگە مۇشۇ قاراتقان مۇشۇ زۇلۇمىنىڭ كەينىدىكى ئىدېئولوگىيەلىك ئوزۇقلىنىدىغان چۈشەنچىلىرى، مەنبەلىرى قايسى؟ بىر ئازراق شۇ توغرىسىدا توختىلىپ بەرگەن بولسىڭىز. بۇ ئىدېئولوگىيە مەنبەنى دەيدىغان بولساق، بۇ كۇڭزىنىڭ ئىدىيەسىگىچە باغلىغىلى بولىدۇ. كۇڭزىنىڭكى ئىدىيەسى، يەنى خىتايلىقلار، يەنى خۇاشالىقلار مەركەزلىك ۋە ئەتراپىنى ھەممىنى خۇاشالىق قىلىۋېتىش. يەنى ئۆزىنىڭكى گېپى بىلەن بۇ داتۇڭ. داتۇڭ دېگەن چوڭ ئوخشاشلىق. بۇنىڭغا ئەگىشىپ، بۇ خەن سۇلالىسىندىكى بۇ كۇڭزى ئىدىيەسىندىكى بولغانلار بۇنىڭغا دايىتۇڭ دەيدىغان بىر ئۇقۇمنى ياراتتى. دايىتۇڭ دېگىنى كۆپىنچە ئادەم داتۇڭيى دەپ، يەنى چوڭ بىرلىك دەپ چۈشىنىۋاتىدۇ. ئۇ ئەمەس. يەر يۈزىدىكى پۈتۈن ئىنسانلارنى ۋە يا دەۋلەتلەرنى ھەممىسىنى بىرلەشتۈرۈش دېگەن گەپ. بۇ ئىدىيە يوقالغان ئەمەس، تېخى 19-ئەسىرنىڭ ئاخىرى، 20-ئەسىرنىڭ بېشىدا خىتاينىڭكى مۇشۇ رېفورمىست بولغان كاڭ يوۋېي بار. كاڭ يوۋېيمۇ ئالاھىدە بىر كىتاب يازغان. يەنى داتۇڭشۇ دەپ. يەنى چوڭ ھېلىقى بىرلەشتۈرۈشنىڭ، يەنى ئوخشاشلاشتۇرۇشنىڭ كىتابى دەپ. بۇ كىتابنى يېزىشنىڭ سەۋەبى ئەمدى، ئۇ ۋاقتىدا خىتاي بۇ غەربلىقلارغا ئېزىلىپ يۈرگەن ۋاقتى. شۇنىڭغا بەزى خىتايلار بۇ خىتاي مىللىتى مۇشۇ غەربتىن كەلگەن، ئاق تەنلىكلەر بىلەن ئوخشاش مەنبەدىن كەلگەن دېگەننى ئوتتۇرىغا قويۇپ تۇرۇپ، ھېلىقى غەربلىقلار بىلەن تەڭتۇش بولىمەن دەپ. شۇنىڭغا بۇ كاڭ يوۋېيمۇ مۇشۇنداق بىر كىتابنى يېزىپ، ھازىر ئېزىلىۋاتىمىز، ئەمما كەلگۈسىندە يەنىلا شۇ خىتاي مەركەزلىك، يەنى جۇڭگوغۇ ئەمدى، جۇڭگو مەركەزلىك مۇشۇنداق بىر دۇنيانىمۇ پۈتۈنلەشتۈرۈش. يەنى بۇ چوڭ ئوخشاشلاشتۇرۇش ئۈچۈن بۇنىڭكى تەرجىمىسىنى مۇشۇ خىتاينىڭكى ئىنقىلابچىسى سۇڭ جۇڭشەن ئەسەرلىرىدە بۇنى ئېنىق دېدى. يەنى بۇنىڭكى گېپى بىلەن تۇڭخۇا، يەنى ئاسسىمىلياتسىيە. ھەتتا دەيدىكى، خىتاي خەلقى بىراز چىداپ تۇرسۇن. بۇلارنى مۇشۇ ئاسسىمىلياتسىيەنى، يەنى ئاسسىمىليا قىلىپ بولغۇچە خىتايلار چىداپ تۇرسۇن، بۇلارنى ئوخشاشلاشتۇرىمىز. بۇ ئەسەرىندىمۇ، سەنمىڭجۇيى دېگەن ئەسەرىندىمۇ بۇ گەپلەر بار ئەمدى. شۇنىڭغا بۇ ئىدىيە كۇڭزىدىن كەلگەچكە، كۇڭزىنىڭ ئىدىيەسىنى ھازىرغىچە قوبۇل قىلىپ كەلگەچكە، كوممۇنىست خىتايمۇ بۇ ئىدىيەدە. يەنى بۇ شەرقىي تۈركىستانلىقلار، تىبەتلەر ۋە موڭغۇللار بۇرۇنمۇ ھېلىقى ئاسسىمىليا قىلىپ بولغان مىللەتلەرمۇ بار. بۇلارنى ئاسسىمىليا قىلىپ، خىتاي بۈگۈن مۇشۇنداق چوڭ بىر خىتاي بولدى. يەنى توپراق كەڭ، نوپۇسى كۆپ، مۇشۇنداق. شۇنىڭغا بۇلارنىڭكى بىر مۇشۇنداق بىر ئىدىيەسى بار ئەمدى. ھەر دەۋردە بۇ ئىدىيەگە بىر باشقا بىر كىيىم كىيگۈزگەن بولسىمۇ، ئەمما ئا كىيىمنىڭ ئىچىدىكى ئا يۈرەك بەدەن ئوخشاش ئەمدى. ئەمدى بۇ مەنپەئەت تەرەپتىمۇ بار. يەنى شەرقىي تۈركىستان زېمىنى بايلىق بىلەن بىلىنىدۇ. مىسالغا، بۇ سىزمۇ يازغان ۋە ئىنستىتۇتتا ئېلان قىلغان، ئۇيغۇر تەتقىقات ئىنستىتۇتى ئېلان قىلغان ماقالىلاردا كۆرۈۋاتىمىز. يالغۇزلا نېفىت، تەبىئىي گاز دېگەنلەرنى ئېلىپ كەتمەيۋاتىدۇ. شەرقىي تۈركىستاننىڭ ئاشۇ شامال ئېنېرگىيىسى، سۇ ئېنېرگىيىسى، قۇياش ئېنېرگىيىسى دېگەندەك ئاشۇ ئېنېرگىيەلەرنىمۇ ئېلىپ كېتىپ باردى يەنە. ئۇنىڭدىن كېيىن يەر ئاستى، يەر ئۈستى بايلىقلار يامان كۆپ، ئۇنى كۆپچىلىك بىلىدۇ ئەمدى. شۇنىڭغا بۇ زېمىننى بەرگىلى بولمايدۇ، خىتاي جەھەتتىن دېگەندە. ئېلىۋېلىش لازىم، بېسىۋېلىش لازىم، ئاسسىمىليا قىلىش لازىم. ئۇنىڭدىن باشقا بۇ شەرقىي تۈركىستاننىڭكى مۇشۇ ئىستراتېگىيە، جۇغراپىيەلىك ئىستراتېگىيە ئورنى مۇھىم. يەنى بۇ شەرقىي تۈركىستاننىڭ ئۈچ تەرىپى تاغلار بىلەن قورشىۋالغان. بۇ ھېلىقى تەبىئىي بىر خىل قوغداشنىڭكى ھېلىقى تامدەكچۇ، مۇنداق ھېلىقى ھەربىي قوغدىنىش. شۇنىڭغا ئۆز ۋاقتىدا چيەنلۇڭمۇ مۇشۇ شەرقىي تۈركىستاننى بېسىۋالغان چاغدىمۇ، ئاشۇ قازاقلار، قىرغىزلار، يەنى كەشمىرلىقلارنى خىتاينىڭكى مۇشۇ ئىچكى ۋاسسال، يەنى بېقىنغان ئۆلكە، دەۋلەت دەپ ئۇلارنى ئالمىغان. شەرقىي تۈركىستان بىلەنلا بولغان. چۈنكى ئاشۇنى چۈشەنگەندە، ئاشۇ رايوننىڭكى ئىستراتېگىيە ئورنىنى. ئۇنىڭدىن كېيىن بۇ شەرقىي تۈركىستاندىن ئوتتۇرا ئاسىياگە، جەنۇب ئاسىياگىمۇ كېتىشمۇ ئاسان، ئەمما ئۇلارغا قارشى قوغداشمۇ ئاسان-دە. مۇنداق بىر ئورنى بار ئەمدى. شۇنىڭغا بۇ ھازىر خىتاي ئوتتۇرا ئاسىيانى ۋە جەنۇبىي ئاسىيانى شەرقىي تۈركىستان مەركەزلىك ھېلىقى جەلپ قىلىشقا تىرىشىۋاتىدۇ. يەنى مۇنداق دېگەن چاغدا شەرقىي تۈركىستان ھازىر ئوتتۇرا ئاسىيا، جەنۇبىي ئاسىيانىڭ جەلپ قىلىش مەركىزىگە ئايلىنىۋاتىدۇ. شەرقىي تۈركىستان چېگرا رايونى ئەمەس، ھازىر ئوتتۇرا ئاسىيا، جەنۇبىي ئاسىيا چېگرا رايونغا ئايلىنىۋاتىدۇ. خۇددى تىبەتمۇ ئىچكى رايونغا ئايلىنىپ، ئۇنىڭكى چېگراسى نېپال دەيمىز، ئۇ بۇ پۇتان دەيمىز، سىككىم دەيمىز، ئاشۇنداق دەۋلەتلەرنى ھېلىقى چەت رايون قىلىنىۋاتىدۇ. يەنى خىتاينىڭكى بۇ كېڭەيمەيچىلىك داۋام قىلىۋاتىدۇ، يەنى تارىختىكى ئېلىپ كەلگەنلەرنى. ئەمدى بۇ توپراقنى يا ئېلىش ئۈچۈن، يەنى بۇ توپراقتىكى ئىنسانلارنىمۇ يوقىتىش لازىم. چۈنكى بۇلار مۇستەقىل ئىستەۋاتىدۇ. چۈنكى مۇستەملىكە رايوندا سىياسەتتە ياشاۋاتىدۇ. بۇنىڭدىن قۇتۇلۇشنى ئىستەيدۇ. ئاللا بىزنى ھۆر ياراتقان، بىز ھۆر ياشايمىز دەۋاتىدۇ. ئاندا دېگەندىن كېيىن خىتاي دەيدۇ، ئەمدى سىلەرنىمۇ شۇ يوقىتىش لازىم. ئەمدى يوقىتىش دېگەن گەپ ئەمدى ئۇيغۇرچىدا بەلكى خاتا چۈشىنىپ قېلىشى مۇمكىن. يەنى ئىنساننىڭ شۇ ھەممىسىنى كاللىسىنى كېسىپ تاشلاش ئەمەس. سېنىڭ كىملىكىڭنى ئۆزگەرتىۋەتسىلە، سەن كىملىكسىز بىرسى بولغاندىن كېيىنلا سېنى ھەل قىلىش ئاسانغا توختايدۇ. كىملىك بولغاچقا، سەن ئۇلار بىلەن پەرقلىق بولغاچقا، ئاراڭدا مەساپە بولىدۇ. ئۇ مەساپە سېنى قوغداشقا يارايدۇ ئەمدى. شۇنىڭغا شەرقىي تۈركىستاندا ئەمدى ئاسسىمىلياتسىيەنىمۇ تېزلەشتۈرۈۋاتىدۇ. ئاسسىمىلياتسىيەنى تېزلەشتۈرىمەن دەپ، شەرقىي تۈركىستاندا ھازىر ئېلىپ بارغان مۇشۇ ئىرقىي قىرغىنچىلىق ۋە ئىنسانىيەتكە قارشى جىنايەتنىمۇ ئىشلەۋاتىدۇ. بۇنىڭدىنمۇ قورقمايۋاتىدۇ، تارتىنمايۋاتىدۇ. ھەممىنى قىلىپ بولۇپ، ئەمدى ھازىر دەيدۇ، بىز ھېچنېمە قىلمىدۇق. چەت ئەللىكلەرنى ھەممىنى چاقىرىپ ئەكېلىپ، خىلمۇ خىل چەت ئەللىكلەرنى شەرقىي تۈركىستاننى ھېلىقى تەشۋىق قىلىۋاتىدۇ. ئۇنداق نەرسە يوق، ئانداق نەرسە يوق. باياشات، ناخشا ئېيتىۋاتىدۇ، ئەنە تانسا ئويناۋاتىدۇ، ئەنە نان يېقىۋاتىدۇ، تاماق يەۋاتىدۇ دەپ. ئىنسان يالغۇزلا ئەبەقى دېگەن تاماق، تانس، ئۇسسۇل ئەمەس. ئەبەقى مەن دېگەندەك ھۆر ياشاشنىمۇ خالايدۇ. ئۇنىڭكى بىر ئەقىل بار، ئەقىل بىلەن پىكىر پەيدا بولىدۇ، كۆز قاراش پەيدا قىلىدۇ. ئۇنى يېزىپ قالدۇرۇپ قويۇشنىمۇ خالايدۇ ئەمدى. ئەمما ئۇلار يوق. خۇددى خىتاينىڭكى ھېلىقى ئىنسان ھەقلىرى دېگەن ۋاقتىدا مۇشۇ ياشاش ھەققى ۋە تەرەققىيات ھەققى. ئەمما ئۇنىمۇ كوممۇنىست پارتىيە باشقۇرۇۋاتقاچقا، بەھرىمەن بولالىغانلىقىنىمۇ جاكارلاۋاتىدۇ. يەنى ئاشۇ ھەقنىمۇ خىتاي بېرىۋاتىدۇ. يەنى كوممۇنىست پارتىيە بېرىۋاتىدۇ دېگەندەك، يەنى سېنىڭ توپرىقىڭغا ئىگە بولۇش، ئاتا-بوۋاڭدىن قېلىپ قالغان بىر مىراس، ھەمدە پۈتۈن ئىسلام دۇنياسىنىڭ ئەڭ شەرقىي توپراق، بۇنى ئېلىۋېلىش بىلەن بىرلىكتە سېنىمۇ ئاسسىمىلە قىلىۋاتىدۇ. پۈتۈن ئېلىپ بارغان سىياسەت مۇشۇ نىشاننى ئەمەلىيلەشتۈرۈشكە تىرىشىۋاتىدۇ. مۇئەللىم، ئەمدى سىز بىر تارىخچى بولۇش سۈپىتىڭىز بىلەن بۇ تارىختىمۇ خىتاينىڭ قولىغا پۇرسەت ئۆتكەندە تۈركلەرگە، يەنى تۈركىي خەلقلەرگە ئىرقىي قىرغىنچىلىق ئېلىپ بارغانلىقىنى بىز بۇ ئورخۇن ئابىدىلىرىدە بىزنىڭكى ئاتىلىرىمىز، ئەجدادلىرىمىز ناھايىتى روشەن قىلىپ يېزىپ قالدۇرۇپ قويۇپتىكەن. ھەتتا ئۇنتۇپ قالمىسۇن دەپ تاشلارغا ئويۇپ قالدۇرۇپ قويۇپتىكەن ئەمدى. يەنى بۇ بىلگىكان تېشى بىلەن كۈلتىگىننىڭكى شەرق يۈزىغۇ دەيمەن. 10-قۇردا ناھايىتى شۇ خىتاينىڭكى قىلغان ئەتكەنلىرىنى ئۇرۇقۇڭنى قۇرۇتۇۋېتىش دەپ ناھايىتى ئېنىق بىر ئىپادە بار. بۇنىڭ تارىخىي شارائىتى نېمە دېگەن ۋاقىتتا، دەل ئاسارەتتە قېلىپ قالغان. يەنى خىتاينىڭكى قولىدا قېلىپ قالغان مەزگىل. دېمەك، خىتاينىڭ قولىدا كۈچ بولغان ۋاقتىدا چوقۇم ئۇنى ئىرقىي قىرغىنچىلىق دېگەن گەپ. ئارىدىن نۇرغۇن يىللار ئۆتكەندىن كېيىن، خىتاي ھەتتا بىزگىلا ئەمەس، قولىغا كۈچ كەلگەن چاغدا خۇيزۇلارغا، يەنى تۇڭگانلارغا قارشى ئىرقىي قىرغىنچىلىق ئېلىپ بارغانغا دائىر ماتېرىياللار. بۇنى سىز بىر ۋاقىتتا پاراڭلاشقان دېگەنتىڭىزغۇ دەيمەن. ئاشۇنداق ئېسىمدە قاپتىكەن، بەلكىم خاتالاشمىسام. ئۇنىڭدىن كېيىن يىللار ئۆتتى. ئۇنىڭدىن كېيىن دۇنيانىڭ ئىككىنچى كۈچلۈك ئايلاندى، ئىقتىسادىي جەھەتتىن، تېخنىكا جەھەتتىن تەرەققىي قىلدى، نوپۇسى كۆپەيدى، ھەربىي جەھەتتىن كۈچەيدى. دەل مۇشۇ پەيتتە ئۆزىنىڭ چوڭ بىر خىتاي چۈشىنى ئوتتۇرىغا قويدى. خىتاي چۈشىگە يېتىش ئۈچۈن شەرقىي تۈركىستان ناھايىتى مۇقىم بولۇشى كېرەك دېگەننى توۋلاپ، ئۇنىڭ كەينىدە، يەنى ئىرقىي قىرغىنچىلىقنى ئېلىپ باردى. دېمەك، قولىغا ئىمكانىيەت كەلگەن ھامان ئۇ ئىدىيىسى، ماددىي كۈچ بىرلەشسە، دېمەك، پۈتۈن زۇلۇمنى، ئەسكىلىكنى قىلىدۇ دېگەن گەپ. بۇنىڭ ئىپادىسى بولسا، يەنە كۆرۈرمەنلەرگە ئەسكەرتىلى، خىتايچە 四绝 دەپ قويىدىكەن بۇنى. يەنى تۆت كېسىۋېتىش. يەنى ئۇرۇقنى قۇرۇتۇۋېتىش بىلەن ئىرقىي قىرغىنچىلىق، ئۇرۇقنى قۇرۇتۇۋېتىش، بۇ تۆت كېسىش ئەمەلىيەتتە مەنە جەھەتتىن ئوپمۇ ئوخشاش. تۆت كېسىش مەلۇم شۇ، شى جىنپىڭ بىر ئوتتۇرىغا قويدى، چېن چۈەنگو بىر ئوتتۇرىغا قويدى، شۇنىڭ بىلەن نەسلىنى قۇرۇتۇۋېتىش، مۇناسىۋەتنى ئۈزۈۋېتىش، مەدەنىيەتنى ئۈزۈۋېتىش، مەنبەسىنى ئۈزۈۋېتىش دېگەندەك مۇشۇ شەكىلدە ئېلىپ باردى. خىتايلار ئوچۇق ئاشكارا دېگەن بولدى بۇنى. مۇشۇ تۆت كېسىش، يەنى تۆت ئۈزۈۋېتىش دېسەكمۇ بولىدۇ. 四绝 دېگىنىمىزنى. سىز مۇشۇنى بىر ئۇقۇمنى بىر يىغىنچاقلاپ، باغلاپ چۈشەندۈرۈپ بەرگەن بولسىڭىز. بۇنىڭ تەس تەتۈرى نېمە دېگەندە باغلىنىش، يەنى ئۇيغۇرلارنى خىتايغا باغلاش، ئۇيغۇرلارنى كوممۇنىست پارتىيىگە باغلاش، ئۇيغۇرلارنى مۇشۇ خىتاي دەۋلىتىگە باغلاش، شى جىنپىڭگە باغلاش، شى جىنپىڭ مەركەزلىك پارتكومنىڭ باشقۇرغان بىر ھاكىمىيەتكە، ئۇنىڭدىن كېيىن خىتاينىڭ تىلىغا باغلاش، خىتاينىڭ مەدەنىيىتىگە باغلاش دېگەندەك باغلاشلارمۇ كۆپتە. بۇلار ھەممىسى شۇ سېنى كەسمىگۈچە سېنى ماڭا باغلىيالمايمەن دېگەن گەپ ئەمدى. ئۇنىڭ ئۈچۈن شەرقىي تۈركىستاندا مىسالغا يەسلىدىن ئېتىبارەن ئۇيغۇر كىچىك بالىلارنى يېتىشتۈرۈۋاتىدۇ خىتايچىلار. ھازىر بۇ يېتىشكەن كىچىك بالىلار چوڭ ئانىسى بىلەن دىيالوگ قۇرالمايدىغان، يەنى سۆزلىشەلمەيدىغان ھالغا كېلىپ قېلىۋاتىدۇ. بۇرۇن بىز بار ۋاقىتلاردا شەرقىي تۈركىستان نوپۇسىنىڭ بەلكى 5% ياكى ئەڭ كۆپ دېسەك، 10% ئادەم خىتايچە بىلىدۇ. خىتايچە بىلىدۇ دېگىنىم ھېلىقى كوچىدا ئىككى جۈملە، بەش جۈملە سۆزلەش ئەمەس، ھېلىقى مۇنداق خىتايچىلاپ يېزىدىغان ۋە 普通話 دېگەننى ياخشى گەپ قىلىدىغان ئادەملەر بەك ئازدى. ھازىر ئۇنىڭكى تەتۈرگە كېتىپ بارىدۇ. يەنى بىر قانچە ئەۋلادتىن كېيىن شەرقىي تۈركىستاندىكى ئۇيغۇرلار ھەممىسى خىتايچە گەپ قىلىدىغان، ھەممىسى بولمىسىمۇ كۆپى خىتايچە تەپەككۇر قىلىدىغان، تەپەككۇر قىلىش ئۈچۈن بۇ نېمىلەر بولۇش لازىم، مالزېمە. بۇ بولسا خىتاي مەدەنىيىتى، خىتاي كۈلتۈرى، خىتاي پەلسەپىسى، خىتاي ياشاش قائىدىلىرى، مىسالغا دەيلى، خىتاينىڭ پۈتۈن بايراملارنى شەرقىي تۈركىستاندا ئۆتكۈزۈۋاتىدۇ. ئەمما شەرقىي تۈركىستاندا دىنىي بايرام كەلگەن چاغدا ناھايىتى سۇس ئۆتەۋاتىدۇ. بۇ سېلىشتۇرغان ۋاقتىدا ھەممە نېمە ئوتتۇرىغا چىقىدۇ. ھەتتا مۇشۇ روزا ھېيتتا ئۇيغۇرلارغىمۇ تەتىل قويۇپ بېرىدىكەن، ئەمما ماۋۇ ھېيت تۈگىگەندىن كېيىن، ئاۋۇ تەتىلنىڭ كۈنىنى تولۇقلايسەن دەپ. ئەمما خىتاينىڭ بايرىمى بولۇپ قالسا، قويۇۋېتىدىكەن، ئۇنى تولۇقلايدىغان ئىشمۇ يوقكەن. يەنى سېنى ئاستا-ئاستا ئۆزىنىڭكى ھېلىقى كۈلتۈرىگە باغلاۋاتىدۇ. سەن ئەتىگۈن خىتايچىلاپ تەپەككۇر قىلغان چاغدا سەن كىملىكىڭنى يوقىتىۋەتتىڭ دېگەن گەپ. ئەمدى سەن خىتايلىشىسەن. تارىختا نۇرغۇن نېمىلەرمۇ خىتايلاشكەن، مىللەتلەرمۇچۇ. مىسالغا دەيلى، 630دا كۆكتۈرك دەۋلىتى يىقىلدى. 100 مىڭغا يېقىن ئادەملەرنى خىتاينىڭكى ئاشۇ ھېلىقى يېزىلار، شەھەرلەر، ھەممە يەرگە يەرلەشتۈرۈۋەتتى. كېيىن ئىسيان چىقىدىغۇ 682دە. ئۇ ئىسيان چىققان ۋاقتىدا ئەگەشكۈچىلەر خىتاي مەنبەلەرگە قارىغان چاغدا 3500 ۋە 5000 ئارىسىدا. يەنى قالغان ئەگەشكۈچى، يەنى قالغان تۈركلەر نەدە قالدى؟ 100 مىڭدەك ئادەمنى خىتايلاشتۇرىمىز دەپ، ھېلىقى ئۆزىنىڭكى ئاشۇنداق يېزىلىرىگە، ئاشۇ ناھىيەلىرىگە يەرلەشتۈرۈۋەتكەن. يەنە بۇ گەنسۇدىكى، چىڭخەيدىكى مۇشۇ خىتاي بولمىغان مىللەتلەرنىمۇ ھەممىنىمۇ خىتايلاشتۇرۇۋەتتى. شۇنىڭغا بۇ خىتاي ھازىر بىر چەتتىن ئاشۇ سېنىڭكى يىلتىزىڭدىن سېنى خىتايلاشتۇرۇشقا تىرىشىۋاتىدۇ. ھازىرقى دېگەن مىسال. يەنە بىر چەتتە بولسا، سېنىڭكى ئېلىت، يەنى سەرخىللارنى جەمئىيەتنىڭ بىر جەمئىيەتتە سەرخىل بولىدۇ ئەمدى. سەرخىل بولمىسا، ئۇنى جەمئىيەت دېيەلمەيمىز، ئۇنى ھېلىقى سۈرۈ دەيمىز-دە، ھېلىقى ھايۋان سۈرۈسى دەپ قويما. پادىلاردەك ئەمدى. ھە. ئاشۇنداق بولىدۇ. شۇنىڭغا ھەر جەمئىيەتتە سەرخىللىرى بار. سەرخىللارنىڭ ھەممىسىنى ھازىر لاگېرگە، تۈرمىگە تاشلىۋەتتى. يەنى ھەممىسىنى 10 يىل، 20 يىل، 30 يىلدەك كېسىۋەتتى. بۇلار ئۇ يەردىن چىقىپ بولغۇچە ئەمدى ھېچنېمە بىر يەرگە بارىدۇ ئەمدى. شۇنىڭغا سېنىڭكى ئاشۇ جەمئىيەتنى يېتەكلەيدىغان، جەمئىيەتكە ئوزۇق بېرىدىغان، جەمئىيەتنى ئايدىڭلىتىدىغان، جەمئىيەتكە ھېلىقى يول باشلايدىغان مۇشۇنداق ئادىمىڭنى تاسقاپ، ئۇنىمۇ يوقاتتى. ئۇنىڭدىن كېيىن ئەڭ كىچىك بالىلاردىن ئېتىبارەن بۇلارنى خىتايچىلاپ تەربىيەلەۋاتىدۇ. دېمەككى، سېنى بۇ يەردە يوقىتىشقا تىرىشىۋاتىدۇ. بۇنى خەلقئارا كۆرۈۋاتىدۇ، بىلمەيدۇ ئەمەس. شۇنىڭغا بۇ ئىرقىي قىرغىنچىلىق، ئىنسانىيەتكە قارشى جىنايەت دېگەن گەپلەر بىكارغا چىققان گەپلەر ئەمەس. بۇلارنىڭكى دەلىل-ئىسپاتلىرى بار. نەچچە مىڭ، نەچچە مىڭ بەتلىك نېمە، دەلىللەر بار. مۇشۇ نېمە، لوندوندىكى ئۇيغۇر سوتىندا بۇلار ھەممىسى بار، ئىزدىسە ئاسانلا تاپالايدۇ. بىرلەشكەن دەۋلەتلەر تەشكىلاتى ئىنسان ھەقلىرى كومىسسارلىقىنىڭكى ئۇ دوكلاتىمۇ دەلىللەر بىلەن كۆرسەتتىغۇ، مۇشۇنداق نەرسە بار دەپ. ئەمدى ئۇلارمۇ يالغان گەپ قىلامدۇ ئەمدى؟ شۇنىڭغا بۇ يەردە مۇشۇنداق بىر ئەھۋال بار. ئۇيغۇر تەشكىلاتلىرى ۋە يا بۇ داۋا قىلىۋاتقانلار تېخىمۇ كۈچىيىپ، تېخىمۇ ئىتتىپاق، كۈچنى بىرلەشتۈرۈش بىلەن ئاران خىتاينى يېڭەلەيسەن. ئەگەردە ھازىرقىدەك چېچىلاڭغۇ بولساڭ، بىرسى ئاياققا، بىرسى ماياققا ماڭىدىغان بولسا، ھازىرقى دېگەن خەۋپ دەرھاللا بېشىمىزغا كېلىدۇ ئەمدى. ناھايىتى خەتەرلىك بىر يەردە، يەنى بىر مىللەتنىڭ يوق بولۇشىنىڭكى باشلانغۇچى ئەمدى. مۇشۇنداق بىر ئەھۋال بولۇۋاتىدۇ. ئەمدى بۇ نېمە، ئېنىقلاش ئوتتۇرىغا چىقتى. ئەبەدەن دېگەن گەپلەر. ئەمدى شۇ تەشكىلاتلار نېمە ئىش قىلىش لازىم دېگەن مەسىلە چىقىدۇ. يەنى بىر ھېلىقى كېسەلنىڭ دىئاگنوزىنى قويالىساڭ، دارى بېرىش بەك تەس بولمايدۇ دەيمىزغۇ ئەمدى شۇ. مۇشۇ يەردە شۇنداق بىر مۇھىم نەق دېدىڭىز. بۇ خىتاينىڭ ئىدىيىسى ئۆزگەرمەيدۇ. يەنى چوقۇم ئۆزىگە ئوخشىمايدىغانلارنى بىتەرەپ قىلىدىغان، ئاسسىمىلياتسىيە قىلىدىغان، قولدىن كەلسە ئۇنىڭ ئىرقىنى قۇرۇتىدىغان ئەھۋال، چۈشەنچىسى بار دېدۇق. بۇنى تارىختا ئۆزىنىڭكى ئەمەلىي سىياسەتلەر بىلەن ئىسپاتلىغان بولدى. بىز بۇنى ياشاۋاتىمىز. بۇ ئۆزگەرمەيدۇ. خىتاي زادى ئۆزگەرمەيدۇ. شۇنداق بۇنى تولۇق چۈشەنمىسەك بولمايدۇ. چۈنكى ئۆزگىرىدۇ دېگەندىن كېيىنلا ۋاقتىدا خىتاينى تونۇمىغان بولىمىز. يىللاردىن بېرى بىزنىڭ ئىنستىتۇتنىڭ مەقسىتىمۇ خىتاينىڭكى سىياسىي مەدەنىيىتىنى چۈشەندۈرۈش، ئىزاھلاش، ئەمەلىي مىساللار بىلەن، ئىلمىي ئۇسۇللار بىلەن ئىزاھلاش. بۇنى سىز ناھايىتى ياخشى چۈشەندۈرۈپ كېلىۋاتىسىز. ئەمما دەل مۇشۇ يەردىمۇ يەنە بىر ئىنساپ كەپ قالسا ياكى سىياسەت ياخشىلىنىپ كەتسە ياكى ۋەزىيەت يۇمشىسا دەيدىغان مۇنداق بىر ئوماقلارچە، سەبىيلەرچە ئويلايدىغان كۆز قاراشلارنى ئەتراپىمىزدا كۆپ ئاڭلايمىز ئەمدى. ئاز ئاڭلىساقمۇ مەيلى، كۆپ-كۆپ ئاڭلايمىز. ھەتتا شۇنداق بىر ئوقۇمۇشلۇق ئىنسانلارمۇ ئەمدى مۇشۇ گەپلەرنى قىلىپ تاشلايدۇ ئىختىيارسىزلارچە. ئۇ ۋاقتىدا بۇ ھەممىدىن ئۆكۈندۈرىدىغان يېرى مۇشۇ ئىكەن. مەن مانا شۇنداق ئۆكۈنىمەن. ھەي، دېمىگەن بولسا دېگەندەكچۇ. ئەمما سىز تەشكىلاتنىڭ ئەھۋالىنى بىلدىڭىز. مۇشۇنىڭغا مەركەزلەشكەن بولساق، بەلكىم خېلى بىر ئۈنۈملۈك ئەھۋالغا، ئۈنۈملۈك بىر نەتىجىگە ئېرىشكەن بولاتتۇق. تەييار بىر پۇرسەتنى ئىنسان كۈچىمىز، ئىقتىسادىي كۈچىمىز ۋە باشقا كۈچلەر تۈپەيلىدىن ئاجىزلىق سەۋەبىدىن قىلالمايۋاتىمىز دەپ. مۇشۇ ئەھۋالدا ئەمدى، يەنى بىز چەت ئەلدە يەنە قىلالايدىغانلىقىمىزنى، ئەمەلىي ئىش قىلالايدىغانلىقىمىزنى دەپمۇ ئۆتتىڭىز. ئەمما بۇ ئىش ھېلىقى نوقۇل تەشكىلاتلار بىلەن بولىدىغان ئىش ئەمەسكەن دەپ ئويلىدىم. قانچە كۆپ دىياسپورادىكى ئۇيغۇرلارغا تەسىر كۆرسىتەلىسە، ئۇلارمۇ تىرىكچىلىك بىلەن بولۇپ كېتىش بىلەن بىرگە، مۇشۇنداق ئىشلارغا كۆڭۈل بەرسە، بەلكىم ئازراق يېڭى پىكىرلەر، يېڭى يوللار، يېڭى ئۇسۇللار چىقىدۇ دەپ ئويلايمەن. سىز قانداق قارايسىز بۇنىڭغا؟ توغرا، مىسالغا، خىتاي شەرقىي تۈركىستاننى، يەنى كوممۇنىست خىتايلار شەرقىي تۈركىستاننى بېسىۋالغاندىن كېيىن، شەرقىي تۈركىستاندا توپراق ئىسلاھاتىنى ئېلىپ باردى. بۇ جەرياندا، يەنى 1949دىن 1953گىچە شەرقىي تۈركىستاننىڭ نوپۇسى 1.5 مىليون ئازالدى. 1.5 مىليون دېگەننى ئاشۇ ئۆز ۋاقتىدا يامان چوڭ بىر نوپۇس. دەيلىكى، بىر قىسىم ئادەملەر چەت ئەلگە قېچىپ كەتتى دەيلى. قالغان ئادەملەرچۇ؟ شۇنىڭغا بۇ توپراق ئىسلاھاتىنى ئېلىپ بارغان ۋاقتىدا پومچۇكلارنى، بايلارنى، كارخانىچىلارنى، ھەممىنى سۆرەپ تارتىپ، ئۇلارنى ئۆلتۈرگەن ئۆلتۈردى. بۇ يالغۇزلا ئۇيغۇر ئەمەس. قازاقلار، موڭغۇللار، ئاشۇلارنىمۇ ھەل قىلدى. بۇنىڭ بېشىدا مۇشۇ ۋاڭ جىڭ دېگەن گېنېرال بار ئىدى. ئۇ تارتىنمىدى، چېكىنمىدى. ھەتتا مۇشۇ ھازىرقى شى جىنپىڭنىڭكى دادىسى شى جۇڭشىڭ مۇشۇ ۋەھشىيلىكنى، نېمە، شىكايەتنامە قىلىپ ماۋغا يازغان، ماۋزېدۇڭغا. ماۋزېدۇڭ شۇنىڭ بىلەن چۆچۈپ كېتىپ، دەرھال بېيجىڭغا چاقىرىپ، سەن بۇنى بۇنداق قىلساڭ بولمايدۇ، ئانداق مانداق دەپ تەنقىد قىلىپ، بىر مەزگىل بېيجىڭدا تۇتۇپ تۇرۇپ ئۇنى. ئۇنىڭدىن كېيىن يەنە بۇ شەرقىي تۈركىستان ھېلىقى بىڭتۈەننىڭكى ھېلىقى رەسمىيەتلىرى، ئۇ بۇلار ئىشلار جىق ئەمەسمۇ؟ يەنە ئەۋېتىشقا مەجبۇر قالدى. دېمەكچى بولغىنىم، تېخى يېقىندا، تېخى 2015، 16، 17 يىللاردا مۇشۇ شەرقىي تۈركىستاندىكى بايلارنى يەنە بىر يىغىشتۇرمىدىمۇ؟ يەنە يىغىشتۇردى. مىسالغا، ئەڭ ئاددىي مىسالى خوتەندىكى تاشچىلار. بىردەمدىلا بىر گۇناھنى چاپلاپلا، بىر قالپاقنى كىيگۈزۈپلا، شۇنىڭ بىلەنلا ئۇلارنى جايلىدى. پۇلمۇ كەتتى. ئۆمۈرمۇ تۈرمىدە تۈگەيدىغان بولدى. يەنى بۇنى ساناپ تۈگەتكىلى بولمايدۇ. دېمەكچى بولغىنىم، خىتاي ئارىلاپ-ئارىلاپ قىلىدۇ، ئارىلاپ-ئارىلاپ يۇمشىتىپ قويىدۇ. يۇمشاتقان سىياسەت بۇنىڭدىن كېيىنمۇ مۇشۇنداق يۇمشاق بولىدۇ، تېخىمۇ ياخشى بولۇپ كېتىدۇ دېگەن گەپ ئەمەس ئۇ. خۇددى شېڭ شىسەينىڭ ۋاقتىدىمۇ باشتا ئاشۇ شەرقىي تۈركىستانلىقلارنى چەت ئەلگە بېرىپ ئوقۇڭلار، ئاڭ ئېچىلسۇن، سەۋىيە ئۆسسۇن دەپ ئاشۇ ئوتتۇرا ئاسىيا باشقا يەرلەرگىمۇ ئەۋەتكەن. ئەمما ئوقۇپ كەلگەنلەرنىڭ كۆپى ئاشۇ شېڭ شىسەينىڭكى تۈرمىدە ئۆلدى. ياكى شېڭ شىسەينىڭ تۈرمىدە يېرىم جان بولۇپ چىقتى. يەنى نېمە دېمەك، بۇ خۇددى ھېلىقى چىم بارغۇ، ھېلىقى ماۋۇ باغچىلاردا، ئۇ يەر بۇ يەردە چىملەر بار. چىمنى ئۆستۈرۈش ئۈچۈن ھەم ئوغۇت بېرىسە، ھەم سۇ بېرىسە، سۇلاپ قىلىسە. ئاران ئۆسكەن ۋاقتىدا شاققىلا كېسىسە. يەنە ئۆستۈرسە، يەنە كېسىسە، يەنە ئۆستۈرسە، يەنە مۇشۇنداق قىلىۋاتىدۇ. يەنى شېڭ شىسەيمۇ ھازىرقى خىتاي بىلەن ئوخشاش، بۇلارنىڭكى ئىدىيەسى ئوخشاش. شۇنىڭغا سېنى بېسىۋالغان بىر زېمىن توپراقتا خىتايلار سېنى يوقىتىشقا تىرىشىدۇ. چۈنكى تارىخى مۇشۇنداق يېزىلغان. ھەمدە شەرقىي تۈركىستاننىڭ ئىستراتېگىيە ئورنى ئەھمىيەتلىك. بۇنى دېسەك نەچچە سائەتمۇ دېيەلەيمىز، ئەتراپلىق ئاڭلانسا. يەنى ئۇ ئىستراتېگىيە قىممەتلىك خىتاينىڭكى كەلگۈسىنى بەلگىلەيدۇ. تېخى يېقىندىمۇ شى جىنپىڭ ئاشۇنداق دېدىغۇ، شەرقىي تۈركىستاننىڭ مۇھىملىقىنى. شۇنىڭغا بۇ يەردىكى بىر يۇمشاش، ئۇيغۇرلارنى ئالدىماسلىق لازىم. ئۆز ۋاقتىدا بۇ ۋاڭ لېچۈەننى ئېلىپ كەتكەندىن كېيىن خەقلەر خۇشال بولدى. جاڭ چۇڭشەن كەلدى. ۋاي، نېمە دېگەن ياخشى بىر لىدەر دەپ. جاڭ چۇڭشەن ۋاقتىدىمۇ نۇرغۇن ئاشۇنداق ئادەملەرنىمۇ تۇتقان. ھەتتا ھېلىقى قېچىپ يۈرگەن ئادەمنى 就地正法 دېگەن بىر نەرسىنى دېدى. يەنى قانۇنغا قارىماي تۇرۇپ، سوتقا قارىماي تۇرۇپ، ئاشۇ تاپقان يەردە ئۆلتۈر دېگەن گەپ. بۇ مانچۇرلارنىڭكى ئاخىرقى دەۋردە ئىسيانلار جىق چىقىپ كەتكەندىن كېيىن چىقارغان بىر قائىدە. يەنى تارىختا بىر قېتىم ئىشلەنگەندىن كېيىن، ئىككىنچى قېتىم ئىشلىتىش ئاسان توختايدىكەنچۇ. شۇنىڭغا قورقمايمۇ قىلغان. ھە، مەيلى جاڭ چۇڭشەن بولسۇن، مەيلى ئۇنىڭدىن كېيىنكىلەر بولسۇن. خىتاي مۇشۇ ئىشغال رايونىدا خىتايلا باشقۇرىدىغان بولسا، ئۇلاردا مەرھەمەت بولمايدۇ. چۈنكى ئۇلارنىڭكى مەركەزدىن بېرىلگەن ۋەزىپە بار. ھازىرمۇ دەيدىغۇ، شەرقىي تۈركىستاننىڭ مۇقىملىقى، شەرقىي تۈركىستاننىڭ خەۋپسىزلىكى، شەرقىي تۈركىستاننىڭكى تەرەققىياتى. يەنى بۇ يېڭى زامانىۋى شى جىنپىڭنىڭكى ئىستراتېگىيە ئىدىيەسى بۇ، شەرقىي تۈركىستاننىڭ. بۇ ئىدىيە يەنى يىغىپ كەلگەن چاغدا يەنىلا بۇ رايون، ئەبەقى مەن دېگەندەك، رايوننى مۇقىم قولغا چۈشۈرۈش، رايوندىكى خەلقنى ئاسسىمىلە قىلىش. بۇ دەھشەت بىر شەكىلدە داۋام قىلىۋاتىدۇ. يەنى باشقا دۆلەتلەردە بۇنى كۆرەلمەيسەن، يەنى بۇ شەكىلدە. يۇمشاق ئېلىپ بارغاچقا، چاندۇرماي بارغاچقا، ھەم خەلقئاراغا يالغان گەپلەرنى تولدۇرغاچقا، يالغانچىلارنى ئەكېلىپ يالغان گەپ قىلغۇزغاچقا، خەلقئارا بۇ خىتاي بۇنداق نەرسىلەرنى قىلمايدىغۇ. ھەتتا بەزىلىرى دەيدۇ، خىتاي 5000 يىللىق مەدەنىيەت تارىخى بار ئەمەسمۇ دەيدۇ. 5000 يىللىق مەدەنىيەت تارىخىندىكى مەدەنىيەت ئىنسانلار بۇ مەدەنىيەتسىزنى قىلمايدۇ دەيدۇ. ئەمما لۇشۈننىڭكى گېپىنى بىر ئوقۇپ بېقىش لازىم. يەنى لۇشۈن بىر دەرسلىك كىتاب تەييار قىلغان، كېيىن بېسىلدى. يەنى خىتاينىڭ ھېكايە تارىخى دېگەن بىر كىتاب. ئۇنىڭكى كىرىش سۆزىندە نەچچە مىڭ يىللىق خىتاي مەدەنىيىتى، خىتاي كۈلتۈرىنىڭ قانداق ۋەھشىي، قانداق ھېلىقى غەددار، قانداق ھېلىقى دۈشمەنلىك، ئۆچمەنلىك ھەممىنى دەپ بېرىدۇ ساڭا. يەنى ئۇ بىر مەدەنىيەت ئەمەس. خىتاينىڭ دەۋاتقان مەدەنىيەت كۈلتۈر. كۈلتۈردە ئەمدى ئەسكى كۈلتۈرلەرمۇ بار ئەمدى. شۇنىڭغا خىتاينى ياخشى تونۇمىسا، ئۇيغۇرلاركى بىز خىتاينى ئەڭ ياخشى تونۇيمىز دەيدۇ. ئۇنداق ئەمەس. تونۇمىغاچقا خىتاينىڭ ئالدام خالتىسىغىمۇ ئاسان چۈشۈپ كېتىپ قالىدۇ ئەمدى. مۇنداق بىر گەپنى ئاخىرلاشتۇرساق پروگراممىمىزنى مالۇم. يەنى خىتاي دۆلىتى ياكى خىتايلار شەرقىي تۈركىستانغا ئەھمىيەت بەرگەنچىلىك، چەت ئەلدىكى دىياسپورادىكى ئۇيغۇرلار ئۆزىمىزنىڭ ۋەتىنىگە، ئۆزىمىزنىڭ زېمىنىغا ئەھمىيەت بېرەلمىدۇق دەپ ئويلايمەن. دېمەك، يەنى مۇنداق دېمەكچى، يەنى خىتاي بەك ئەھمىيەت بېرىدۇ شەرقىي تۈركىستانغا، زېمىنىغا، تۇپرىقىغا، مىنېرال ھاۋاسىغا، ئىنسان، ھەممىسىگە ئەھمىيەت. ئۇ يۈزدىن قولدىن چىقارماسلىق ئۈچۈن پۈتۈن پۇرسەتنى، ئىمكانىيەتنىڭ ھەممىسىدىن پايدىلىنىدۇ. ئاخىرغىچە، چەككىچە يەتكۈزەلەيدۇ. دېمەك، ئەھمىيەت بېرەلىكىنىڭ ئىپادىسى. خىتاي ئۈچۈن شۇنچىۋالا مۇھىم بۇ شەرقىي تۈركىستان، بۇ ۋەتىنىمىز، بۇ زېمىنىمىز. ئەمما شۇ چەت ئەلدىكى بىزنىڭ ئەھۋالىمىز دېدۇققۇ، نۇرغۇن سەۋەبلەر بار، ئەلۋەتتە. ھەممىمىزنىڭ ئۆزىمىزنىڭ تىرىكچىلىكى بار يا باشقا ئەھۋاللىرىمىز بىلەن بەند بولۇپ كەتتۇق. ئەمما شۇنچىلىك ئەھمىيەت بېرەلىگەن بولساق، خىتايچىلىك ھەتتا ئۇنىڭدىن بەكرەك. بەلكىم داۋانىڭ سۈپىتى، بەلكىم باشقا بىر سەۋىيەگە كەلگەن بولاتتى. بەلكىم نۇرغۇن يېتىشىپ چىققان ئادەم، بەلكىم بۇ ئىشقا ئەھمىيەت بەرگەن بولاتتى. دېگەندەك بىر گەپ بىلەن ئاخىرلاشتۇرسام، سىز بۇنىڭغا قانداق قارايسىز؟ توغرا دەيسىز. ھەمدە ئاخىرقى گەپ بولسا، مۇشۇ 12-ئاينىڭ 9-كۈنى ئوخشاشلا بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى مۇشۇ ئىرقىي قىرغىنچىلىققا قارشى بىر قارار ئېلىپ، ھېلىقى ئىمزالاشتۇرغان كۈنى. ۋە خەلقئارادىمۇ مۇشۇنداق بۇ كۈننى قۇتلايدىغان، نېمە، ھېلىقى خاتىرىلايدىغان مۇنداق بىر كۈنگە ئايلانغان. شۇنداقلا شەرقىي تۈركىستاندا ئىرقىي قىرغىنچىلىق كۈنى بۇمۇ. شۇنىڭغا بۇنداق شەرقىي تۈركىستانلىقلارنىڭكى خەلقئارادىكى بىرىنچى مۇشۇنداق بىر خاتىرىلايدىغان كۈنىنى ناھايىتى ياخشى پايدىلىنىش لازىم. بۇ سېنىڭ قولۇڭدىكى بىر قورال. بۇنى ئىشلىتەلمىسەڭ، ئۇ خەقلەر باشقا بىر خىل قورال بىلەن سېنى ئۆلتۈرەلەيدۇ. ئەزىز كۆرۈرمەنلەر، بىز بۈگۈنكى پروگراممىمىزدا خىتاينىڭ بىزگە قاراتقان ئىرقىي قىرغىنچىلىق ھەققىدە توختىلىپ ئۆتتۇق. مۇئەللىم، سىزگە كۆپ رەھمەت. مەنمۇ رەھمەت ئېيتىمەن.